ادا توکي جنم ڏينهن جي مبارڪ هجي. خوشامد گهٽ ڪر گهٽ ڪر. مانکي خبر ناهي مانکي خبر ناهي جنم ڏينهن جي تاريخ ڪهڙي آ. توکي ڪيئن خبر پئي؟ اهو انگريزن جو طريقو آ. انگريز اسان جي طريقي تي هلندا؟ نه ادا نه بلڪل. ادا جنم ڏينهن جي مبارڪ ته هڪ ٻئي کي هر ڪوئي ڏئي ٿو. ٻن جا مثال نه ڏي. مان ڪهڙو ڪشمير فتح ڪئي آ. مان ڪهڙو حاتم طائي آ جو مون کي جنم ڏينهن جي مبارڪ ڏيو ٿا. ادا ناراض نه ٿيو. مان ناراض نه ٿو ٿيان. ته حقيقت چئي ٿو. ڏسو جيڪڏهن جنم ڏينهن ملهائجي ان جو ماضي ۾ ڀلو ڪردار هجي. باقي اڄڪلهه نه پڙهيل لکيل آهن نه ماء پيء جي عزت ڪن ٿا نه ڪو اسلام جي خبر اٿن ان کي به جنم ڏينهن جي مبارڪ ڏين ٿا يا خوشامد آ. تا ڪي وري جنم ڏينهن جا ادا ڪرن ڪا ويڊيو ٺاهيندا. ادا انهن کي خبر به ناهي اسان ڪهڙي تاريخ تي ڄاوا آهيون. انهن جي گهر ۾ عزت ناهي. توهان خوشامد ڪري جنم ڏينهن جي مبارڪ ڏيو ٿا. هي اهي ماڻهو آهن فيس بڪ تي ڏيکاء ڪندا آهن. انهن جي گهر وارن کي خبر ناهي انهن جو جنم ڏينهن آ. جنم ڏينهن تي ڪڏهن ديڳ لاٿي اٿن، ڪڏهن 20 رپئي جون ڪافيون ورهايون اٿن. خالي جنم ڏينهن آ. اٿو ۽ ته اٿو.